ਕਰ ਆਪਣੇ ਤੋਂ ਵੱਡੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਈ ਵਾਸਤੇ ਕਰ ਜੋ ਇਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਮੇਰੇ ਕੋਲ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਸਕਣ। ਮੌਲਾ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਆਪਣੇ ਚੋਂ ਛੋਟੇ ਦਾ ਇਹਤਰਾਮ ਈ ਵਾਸਤੇ ਕਰ ਜੋ ਇਹਦੇ ਗਿਨਾਹ ਮੇਰੇ ਕੋਲ ਘੱਟ ਹੋ ਸਕਣ। ਤਵੱਜੋ ਹੈ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਆਜ਼ਾਦਾਰ ਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਮਕਾਮ ਹੀ ਚਾਚਾ ਸਾਈਂ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਕੁਰਾਨ ਰਖਾਓ ਤੁਹਾਡਾ ਇਹਤਰਾਮ ਜਨਾਬ ਸਜਾਦ ਕਰੇ ਸਿਰਫ ਇਹਤਰਾਮ ਨਹੀਂ ਤੁਹਾਡਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰੇ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਇੱਕ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨ ਦਾ ਅਦੇ ਯਾਰ ਭਲਾ ਹੋਵੇ ਤੈਂ ਕੋਈ ਸਭ ਉਜੜਦਾ ਡਿੱਠਾ ਅੱਲਾ ਭਾਵੇਂ ਵਸਦੇ ਆਬਾਦ ਹੋ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਪੜ੍ਹ ਲਿਓ ਬਾਬਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆ ਗਿਆ ਆਜ਼ਾਦਾ ਔਰ ਸ਼ਰੀਫ ਹੁੰਦਾ ਹੈ ਗੈਰਤਮੰਦ ਹੁੰਦਾ ਹੈ ਵੱਧ ਸੈਦ ਆਜ਼ਾਦਾ ਸਾਦਾਤ ਦਾ ਇਹਤਰਾਮ ਵਾਜਿਬ ਹੀ ਸਿਰਫ ਗੈਰ ਸੈਦ ਤੇ ਨਹੀਂ ਊ ਸੈਦ ਵਿੱਚ ਫਰਕ ਹੈ ਜਿਹੜਾ ਸੈਦ ਦਾ ਇਹਤਰਾਮ ਨਹੀਂ ਕਰਦਾ ਸੈਦ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਫਰਜ਼ ਹੈ ਸੈਦ ਦਾ ਇਹਤਰਾਮ ਤਵੱਜੋ ਹੈ ਬਾਬਾ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਕੋ ਵਸਤਾ ਰੱਖੇ ਇਸ ਤਾਂ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਹੋਣੇ ਮੈਂ ਤਾਂ ਦੁਆ ਕਰ ਸਕਦਾ ਬਾਬਾ ਜੀ ਬੜੇ ਇੱਜ਼ਤਦਾਰ ਸੈਦ ਵੇ ਇਸ ਤਾਂ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਹੋਣੇ ਮੈਂ 10 ਮਿੰਟ ਪੜ੍ਹੇ ਤਾਂ ਇੰਨਾ ਆਖੇ ਯਾਰ ਨਾ ਪੜ੍ਹੇ ਮੈਂ ਜਿਤਨਾ ਪੜ੍ਹੇ ਇੰਨਾ ਨਹੀਂ ਆਖਾ ਇਹਦੀ ਕਿਉਂ ਕੀਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਇਹਨਾਂ ਕੋ ਵਸਤਾ ਬਾਦ ਰੱਖੇ ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਰਾਫਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅਗਲੇ ਸਾਲ ਦਾ ਮੈਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੌ ਤੁਲਾਹ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਟਾਈਮ ਹੈ ਬਸ਼ਰਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤੇ ਡਾਵੀ ਵਾਲੇ ਦਿਨ 11:30 ਵਜੇ ਕੱਲ੍ਹ ਹੀ ਉਹ ਆਪਣਾ ਟਾਈਮ ਪੜਸੋਂ 9 ਵਜੇ ਸਲਵਾਤ ਹੁਣ ਸਾਰੇ ਪੜ੍ਹ ਲਿਓ ਬਾਬਾ ਬਾਬਾ ਥੋੜ੍ਹਾ ਆਵਾਜ਼ ਖੋਲੋ ਸੁਬਹ ਦਾ ਵੇਲਾ ਹੁੰਦਾ ਨਾ سميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين ਅਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲਾ ਅਸ਼ਰਫਿਲ ਅੰਬੀਆ ਵਲ ਮੁਰਸਲੀਨ ਸਲਵਾਤ ਵਅਲਾ ਅਖੀਹੀ ਵਵਜ਼ੀਰਹੀ ਵਖਲੀਫਤਹੀ ਵਬਨੁ ਅਮੀਹੀ ਅਮੀਰੁਲ ਮੁਮਿਨੀਨ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਉਹ ਡੱਬਾ ਫੇਰਾ ਅਲਾ ਸੈਯਦਤਲ ਮੈਰੋ ਫੇਰ ਭਾਈ ਮੈਰੋ ਜਰੀਅਤਲ ਮੁਕੱਦਸਾ ਤਾਹਿਰਤਲ ਮੁਤਹਿਰਾ ਆਲਿਮਤਲ ਆਮਿਲਾ ਸਿਦੀਕਤਲ ਕੁਬਰਾ ਅਲ ਮਦਫੂਨ ਵਲ ਮਗਜ਼ੂਬਾ ਤੱਜਾ ਹਰਾਂ ਗਦਨ ਲੁੱਟੀ ਚਿੱਠਾ ਦੀ ਆਈ ਸੈਯਦ ਅਤਲ ਸਾਇਲ ਆਲਮੀਨ ਖਮਦ ਕਰਕੇ ਸਲਵਾਤ ਫਿਜ਼ਾਇਆਂ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਖਾਤੂਨ ਦੀ ਨੂਰ ਨਿਗਾ ਉੱਠੀ ਪਰ ਤਨ ਪਾਕ ਦੇ ਰੋਵਣ ਵਾਲੀ ਮਿਲ ਗਈ ਆਈ ਜ਼ਾਹਿਰ ਕੈਸ਼ਰ ਸ਼ਾਹ ਜੀ ਅਰ ਸ਼ੇਰਾਂ ਵਾਲੇ ਪੀਰ ਦੀ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਪਰ ਤਨ ਪਾਕ ਦੇ ਰੋਵਣ ਵਾਲੀ ਮਿਲ ਗਈ ਆਈ ਜ਼ਾਹਿਰ ਫਿਰਾ
ਹਿਜਰੀ 27-28 ਸਫ਼ਰ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਰਾਤ ਬਤੂਲ ਦੇ ਅਮੀਰ ਪੁੱਤਰ ਕੋ ਜ਼ਹਿਰ ਮਿਲਾ ਹੋਏ ਸਹਿਦੋਂ ਹਾਏ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਦਵਾ ਤਾਂ ਹੁਕਮੇ ਮਾਂ ਮਈ ਬੀਬੀ ਘਿਨ ਨਹੀਂ ਪਰ ਮੈਂ ਖਤ ਲਿਖ ਦੇਣਾ ਹੀ ਕਾਸਿਮ ਦੇ ਸੱਜੇ ਡੋਰੇ ਨਾਲ ਬਣ ਚ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਕੰਮੇ ਆ ਸੀ ਆਇਆ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਆਉਣੀ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਮੌਲਾ ਸਿਹਤ ਦੇ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਪਹਿਲੇ ਬਚੜੇ ਦੇਣ ਦੇ ਜਾਦੂ ਕੋ ਮਾਲਿਕ ਬਚੜਾ ਦੇਵੀ ਅਸ ਮਦੀਨਾ ਹੁਸੈਨ ਬਣੇ ਅਲੀ ਮੇਰਾ ਚੰਨ ਵੀਰ ਮੈਂ ਤੇਰਾ ਹਸਨ ਫਿਰਾ ਹਾਂ ਰਾਤ ਢਲੀ ਹੋਈ ਹੈ 50 ਹਿਜਰੀ ਹੈ 27-28 ਸਫ਼ਰ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਸ਼ਾਬੇ ਜ਼ਹਿਰ ਮੇ ਕੋ ਮਿਲਾ ਹੋਏ ਜਿਗਰ ਮੇਰਾ ਕਬਾਬ ਥੀ ਗਈ ਹੈ ਥੱਲੇ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇ ਮੈਂ ਫਿਰ ਲਿਖਦਾ ਇੱਕ ਮੇਰਾ ਹੁਕਮਨਾਮਾ ਸਮਝੇ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਸਮਝੇ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਮੇਰੀ ਹਸਰਤ ਸਮਝੇ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਮੇਰੀ ਵਸੀਅਤ ਸਮਝੇ ਕਿ ਲਿਖਸ ਕਰਬਲਾ ਦੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਇੱਕ ਹੈ ਖਿਜਰੀ ਦਾ ਮੁਹਰਮ ਕੋ ਹੋ ਸਿੰਘ ਤੂੰ ਔਖਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਜੀ ਭਾਵੇਂ ਇੱਕ ਘੰਟੇ ਵਾਸਤੇ ਬਣਾ ਬਣਾ ਪੋਵੀ ਮੇਰੇ ਕਾਸਿਮ ਕੋ ਬਣਨਾ ਬਣਾਵੇ ਮੈਂ ਕਬਰ ਵਿੱਚ ਤੱਕ ਦੁਆ ਕਰੇ ਬੀਬੀ ਨੇ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਦੇ ਡੋਲੇ ਨਾਲ ਬਾਬਾ ਬਣ ਦਿੱਤਾ ਸ਼ਰਾਫਤ ਕੋ ਸ਼ਰਾਫਤ ਸਿਖਾਉਣ ਵਾਲਾ ਖਾਨਦਾਨ ਇਹ ਪਰਦਾਦਾਰ ਬਹੁਤ ਥੋੜ੍ਹੇ ਬੁਲੇਂਦੇ ਹਨ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਨਾਲ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਮੈਂ ਦੱਸ ਗਿਆ ਵੀ ਜਿਹੜਾ ਆਖਸ ਮਹਾਮਲੀ ਜਾ ਨਹੀਂ ਥੀ ਪੈਦਲ ਆਉਂਦੀ ਆ ਹੁਸੈਨ ਆਖਾ ਤੇਰੇ ਕਾਸਿਮ ਦੀ ਜਾ ਮੇਰੀ ਅੱਖੀ 'ਚ ਤੁਰ ਪਈ ਦੋ ਮੁਹਰਮ ਕਰਬਲਾ ਘਿੰਦੇ ਜ਼ਮੀਨ ਮੁਲ ਖਿੱਦੀ ਜਾਗੀਰ ਦਾ ਬਹਿਨਾ ਮਾ ਅਕਬਰ ਦੇ ਨਾ ਛੇਵੇਂ ਦਰਿਆ ਦੀ ਕੰਧੀ ਤੂੰ ਖੈਮੇ ਪਠਾਏ ਗਏ ਸੱਤ ਦਾ ਪਾਣੀ ਬੰਦ ਅੱਜ ਮੁਕੰਮਲ ਬੰਦ ਹੈ ਅੱਜ ਰਾਨ ਕੋ ਦੇਖ ਰਹੇ ਨੇ ਹਰ ਕੋਈ ਪੀ ਸਕਦਾ ਹੈ ਰਸੂਲ ਦੀ ਯਾਰ ਨਹੀਂ ਪੀ ਸਕਦੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਮੇਰਾ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲ ਹਰ ਕੋਈ ਬਾਬਾ ਪੀ ਸਕਦਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨਹੀਂ ਪੀ ਸਕਦੀਆਂ ਹਾਏ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਅੱਜ 8 ਕੱਲ ਨੌਂ ਨਕਾਰੇ ਤੇ ਚੋਗ ਲੱਗੀ ਫਲਾਂ ਲਾਂਤੀ ਆ ਗਏ ਬੰਦੇ ਇਤਨੇ ਨਾਲ ਫਲਾਂ ਲਾਈਨ ਆ ਗਏ ਬੰਦੇ ਇਤਨੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੀ ਉਹ ਨਕਾਰੇ ਤੇ ਚੋਬ ਲੱਗੀ 3000 ਬੰਦੇ ਦਾ ਐਲਾਨ ਥੀਏ ਰੋਂਦਾ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਖੈਮੇ ਆਏ ਭੇਣ ਦੇ ਗੱਲ ਪਈ ਪਈ ਨੇ ਬੀਬੀ ਆਦੀ 50,000 ਤੇ ਨਹਿਰੁਨਾ 40,000 ਤੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਈ
पंजी हजार है डिठी नवी आया त्रे हजार है रोंदा क्यों होता है भेण की चादर चौंकिया फिर त्रे हजार मेरे अकबर का कातिल आ गया त्रे हजार मेरे अकबर का भेण कातिल आ गए हाय नौ दा दी लह गया बाबा शाह नाह दी रात था ई रात को इमाम हुसैन अलैहि सलाम त्रै हिस्सा विच तकसीम फरमाया पहला हिस्सा सहाब दे खैमे दूजा हिस्सा खयाम दा खुफिया चक्कर त्रीजा हिस्सा बाबा इबादत खुदा अब्बास अकबर ते अमीर कासिम जी बाबा खैमा दा पहरा रहो सारे नाल रसूल दिया मानता है दुश्मन सारे शरीफ नहीं आदन पहरा पड़े दिन वड़े गेट दे सामने त्रिए शाहजादे कट्ठे थी गए गाजी दुहा को आध बहु शाहजादे बह गए अकबर दी दाढ़ी चुमी सलाम दी आदे तू संजेड़ी गल आखो थोड़ा बाबा खाली नहीं मिले खाल हर कोई हुसैन कोल होवे तो मैं मैदान में अकबर अधेना बाबा तू न वने तेरे वंजन नाल बाबे दी कमर टूट वे कल मैं कोई इजाजत घिना दी गाजी आदे तेरे वंजन नाल लखी दा नूर मुख वैसे जेड़े मजले सुन दे बैठे हो जियो यतीम खड़ा है ना एक हाथ गाजी दे पैरां ते भाई दूजा हाथ अली अकबर दे कदम ते रखिया दे तू वने तो नूर मुक दे चाचा तू समझो तो बाबे दी कमर टूट दी है ठटा सा भर के दे मैं यतीम हां मेरे वणन नाल ना कह दिया कमर टूट दे ना कह दे अखी दे नूर मेरी हिका बेवा मां है थोड़ा जिया रोसी चुप कर वैसे वाह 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 बिस्मिल्लाह कराने मेरी है बेवा मां थोड़ा जिया रोसी ते वाल चुप कर वैसी आदे ना हुसैन इवें आयो जिमें ढिक तो पानी आ गए शाहजादे को हां ना ला के आ गए तू तो मेरे को हसन की निशानी है जाए ले तय कुड़े धाम मैं को गुलाबी कफन आला भिरा याद आ गए मैं को इवें लग दे जो हसन मेरे नाल नाल टूदा मैं बाबा इतों शुरू करें ना मजमा पूरा थी गया नजर नियाज दिल खोल के दो ढेर सारी दो जितनी फर्जी हो दो लख दफा मंगू दुआई जितने टुर हो सदका रसूल दी धीदा अल्लाह भावे वस्ते आबाद हो जेड़िया दुआई लिखी हुई हैं अल्लाह भावे बारगाह अल्लाह विच बारगाह सैयदा विच कबूल हो जो बीमारी में मालिक सेहत देवने जो गरीबी में अल्लाह वसी तरह इसके हलाल देवे सुन्नी शिया वसते रहो कहें दे मोहताज न थी हो तुरी नज़र नियाजा दिखियाँ बार गाए सैयद आविच कबूलो में जेड़े अज रेंदे पे वे अज रहो जिन्हें कुल अज नहीं कल लिवाए कल नहीं परसों लिवाए मुक गए गरीब द मुहर्रम कल इंतजार है यासी आज अठ थी गई है जेड़ा ही राहत दे वैसे कम में ही हुआ वड़े रसूल दा एक सहाबी है उन्हें कोल मोहम्मद पूछे तेरे कोल उठ कितने हुआ के पांच नाल बाय सहाबा कराम बैठे हैं उन्हें फरमाया सही कूड़ मारी बैठे त्वारी कचाल हिट कूल रसूल पाक फरमाए परे तो नहीं पूछ दिया जा एक बंदा उठा हुआ कि सही दे दू सौ उठे बाएं बंदे गवाही दी है दू सौ है त्रीजे बंदे गवाही दी है शरीयत दे गवाह त्रै हैं रिसालत माफ फरमाने दास भाई तू आधे पांच हैं वो आधे दू सौ हैं सर झुका के तो सही जड़े मैं राय खुदा के दिते नौ पांच हैं तवज्जो है जेड़ा दे वैसे कमे हुआ बने
بھی ایک صحابی آ گئے, رسول پوچھے پتر کتنے نہیں ہوا, کہ ایک نال بندہ بیٹھے ہوا, کسی کوڑ ماری بیٹھے پنج نس پتر. رسول آدھے ہوں دے کل پوچھ دے ہیں بھائی بندہ ہے خدا ہے سارے گواہی لے دیں تو پنج پتران دا پی ہوئے ہیں تو آدھے میرا ہکے ہوا کہ صحیح فرما بردار ہک ہوئے جڑے جوان بیٹھے ہوئے میرا فرما بردار ہکے چاہ تو میری منے دے نہیں جلے او میری نہیں منے دے میں انہوں دا کیا پی ہوا توجہ ہے جیڑا کچھ تھائی دے کہ ویسے اچھا معصوم فرمیندن جڑا رزق تو بنا کے ویسے اگر تیری اولاد لیسی چنگے رستے تھے انہاں کو ثواب تھی سی جڑے چنگے راہ تھے لیسن تے کو ٹکے دا فائدہ کانی بھی تے او راہن گندے راہ تھے اللہ نہ کرے عذاب تے کو مل سی بھائی نہ بنا میں آ نہ یہ کرے نہ رزق وہ سونا جڑا اللہ تے اہل بیت دے رستے تے لگ ونے اپنے ہاتھ نال لگ ونے مومن کال جڑا ہے نا سر کو ہندو شبھی حسین دے ودے بچڑے دا جنازہ ہی اسی تے چھوٹے بچڑے دے لہذا ربانی شاہ صاحب تو پہلے آدھا گھنٹہ 8:30 بجے منظر عباس خان ملیانی صاحب شبیہ علی اصغر علیہ السلام برآمد کرے سن انہوں نے بعد ربانی شاہ صاحب اپنے ٹائم دے وچ علی اکبر علیہ السلام نے شہادت پڑھ سن تشریف گینا سن اندر مستورات پہ اپیل ہے جلدی جلدی چندہ کٹھا کر کے سجا سے زیادہ مستورات کے حوالے کر دیں ہو گیا بابا نظر نیاز ہو گئی ہے بہت تکھے کر کے دے جی وہ اللہ بھاؤں بابا رات گھر پہ یاد ہے نا ماں بلائی بیٹھی ہے جھولی سکے والا تے بابا ریاض سے ہاتھ نال دین دی بیٹھی ہے ماں کنگھی تے آدھی بیٹھی ہے تیری پھپھیاں دی مہربانی تیرے چاچے دی لج پالی 11واں سال ہے تیرا پیو ٹر گئے رنڈے پا محسوس نہیں تھیا کل اکبر ہوئے ماں دی جھولی تیری آوے لاش آئے کھیر تاں بخشے سا نویات قدمت لا کہتے بار حکو مقتل جاسے نہیں ہر ماں پتر دی لاش تے روسی تے کو لبسا نہیں ہن میرا توجہ کرو بھائی سہا دے پیر دی مجلس سن جیڑیاں بھیڑی ربیع الاول شادیاں کرنی ہے نا بھیراواں دیاں شرا خیر نال پلو بدھو قاسم دیاں بھیڑی دی اپنی قسمت واہ بسم اللہ کرو جادو رات ڈھل پئی بی بی او خط چا کھولا آلیا بی بی کو لاگ سیدان جھولی چاہی کھناٹ محرم شرہ بھیڑی دے بھیرا بے موسم نمبر ہے بیا نہیں تو بھیڑ بھائی جی ایک جوڑا رکھی رہا دیئے بھیرا بھائی نے بھی بھیرا دی یاد ہونی دے جب 11 سال بعد بھیرا دا خط مل لے آری آتھی نال لینی یہ چمدی ہے آدھی اممہ فضا میری چھوٹیاں بھیڑی کو سار بھیرا دا خط دیکھے بابا اما وان حسین کو سار دا گھری مندر ہے بھیرا دا بار یا سا جی کیسر خط ملس رج رنہ حسین بی بی یا دھیروں دا کیوں یا دھے غریب آ بھیرا دا ہو کر نام آئے میرے پوتر کو بنرا بنا میں میں غریب آ اکبر دے قاتل میں کو بہر گئے لاری چمکیا دیئے کل پیشی تو پہلے غربت دے ہو کی نرے بھین نہ آلی قاسم دا ہت لپچا خیام اٹھ گھن من بہر تو عقد پڑ باقی سارے سمن میں کرے میاں بی بی آدھی نام آلے کپڑے میں دینیاں جوڑے میں دینیاں بننی دے برتن میں دینیاں بی بی آدھی مہندی میں بنا کے لے دیاں آدھی سیوا دے دیاں جڑے کھٹ پئے آدھی رات رلے چپے سو کر کوشش کر کوشش شالا وستے رہو حسین تاج سے یقد پڑھا
بیوی آدی بھر جائی تے کو پتہ ہے میرے بچڑے پاونے سیر ہے مہندی ہے سن مجلے سنگی دا کوئی پتہ نہیں بیوی آدی مہندی ہے پانی جو کوئی نہیں آدھی مہندی آنے پانی جانے میں علی دی دھی جانا کٹورت مہندی پا کے علیحدہ خیمے چاہ بیٹھیے اکھی کو مخاطب کر کے آدھی نروائے آن دی لاشتے نروائے محمد دی لاشتے حسین تمہیں کو رومن کہنے نہیں ہونا تھوڑا جیا وسپو وہ میں کو بننے دو گی مہندی دا پانی چاہی دے اللہ گواہے اکھی وسیر مہندی لوگ گھنے آدھی ہاں بنوی کلا شالا بستے رہو تارے بچے جیویں سیرا والے سد کے تارے بچے جیویں بابا بنوی کو لگی مہندی سن سو اما فضا ون ساری بیویاں کو آخ بنرا آدھا پیوں کھارے چڑھنے بنوے کو اصا مہندی لاؤنی ہے آؤ ساری بیویاں قاسم دی ماں دے خیمے پردے چ بیویاں بیٹھی وسطے گھر دیا تائیاں دے نہ سدے بابا تبت بیبیاں ٹردین جو رسم ہے کھارے چڑھن دی یا سہرا بندی دی یا مہندی دی تکی شام فستے گھر دیا بیبیاں خالی نہیں ٹردیا ویلا چاہ کے چاچا غلام باس ٹردیا نے اتھو کوئی وستا وجا گھر ہاری دیا نوہا دیا ہر کہیں چھیا مہینہ دی ویل ہاں نہ لئیے کہیں پنج سال دا انگر نال لائے کہیں نو سال دا نال لائے ایک بیبی ہے جڑی کوفے تو نہ دیئے رو کیا دیے بچڑے آوا ماوے دا بچڑا کھا رہے پیا تھوڑا آواز کھول بھائی بابا زندگی ہو یار ایڈا سونا گریا میں تاکہ سونی بیٹھی ہو نہیں تھکتے بھائی مومن موسم ہار گئے حسین دا عشق جیت گئے کوڑ ماری کھڑا سنی نہیں بیٹھے مجموڑ لوں ہزا کرا تو بلا نہیں میں روندے بیٹھے معجزہ نہیں سب کہتے ہی پوما بنر ایک مہندی لگ گئی رات بابا ریاض شاہ گزر گئی میں آخر رات گزر گئی تو سن چپ کر گئے دام محرم دی رات دھم پئی انصار زباد اکبر دی لاش آ گئی قاسم آئے خیمے چ سجو آدھے ماں کھبے رہ دی سیدوں کھبو آدھے ماں سجے رہ دی اما میرے نال لے دی کیوں نے بی بی آدھی اکبر دی لاش آ گئی اکبر دی ماں تیری جاری دے مو سرخرو تھائی بیٹھی ہے تے میں لوئے ات قدمہ طلاق ہے دھنر ہوا او وار سال ہے میں پہ وارے سال میں یار دفع گیا میں کچھا چاہی جہازت نہیں بھی دیتا بی بی آدھیا میرے نال موت دی اجازت گھنا دے ماں شالا بسو بھائی شالا بسو بڑھ دن حسین دے زاکر جو علی اکبر دا پیو کرسی دے بیٹھا ہی میرے سر دے قرآن رکھا بھین میرا اکبر دی لاش نام بیٹھیا حسین سلام اما بھر جائی سلام میرے بچڑے کو دے نہیں اجازت شبیر دا میرا دل لئی بنری کو نال لا کے ماں پتر وطن وال بنوا ادھیر ہوا نہیں اکبر تو بعد جیونا اوکھ ہے دیاں دے پردیوں نہیں مرنا سوکھ ہے یار انداز اللہ سنی شیا اللہ دے دین دی خاطر سکی ماں ہے پتر ہکوئے تے وہ اسے نال ہے تے ماں ودی ہے موت دے کپڑے پوائی دی ماں بھائی موت دی وردی پلائی حسین چاہ کے زینی پلایا ادھر اتنا سن نہیں جو رکابہ تے پیر نہیں رہے جڑا زندگی چ رہی نہ میرے لے ایک سکی ماں اے پوتو دے گھوڑے دی واہ بار یا سن پیو دیے ایک ہی خیمے چ وین دی ادھی میاں میرا بچڑا آخری سلام کر رہا ہے قدر کرے تے لفظا دا ہی خیمے چاہیے جے تھمن وی جوانی مانے گھنڈ وچ بیٹھی آئی ادھی حسین دی دھی میں سلا لینا بی بی ادھی سوچ کے منگے میں اکبر کو ہائی بیٹھی آ ادھی میاں کو ہرا منگدی میرے بچڑے کو ماں دی اجازت ایڈا سونا گریہ سید
ਸ਼ਾਲਾ ਤੁਹਾਡੇ ਬੱਚੜੇ ਜੀਵਨ ਸ਼ਾਲਾ ਰਸਤੇ ਬਾਅਦ ਉਹ ਹੁਸੈਨ ਦੇ ਨੌਕਰੋ ਹੁਸੈਨ ਦੁਆ ਕੀਤੀ ਕਾਸਮ ਮੈਦਾਨ ਆਇਆ ਹਾਏ ਦੱਸਿਆ ਇਸ ਜੋ ਮੈਂ ਹਾਂ ਕੌਣ ਅਲੀ ਦਾ ਖੂਨ ਮੇਰੀ ਰੱਗਾਂ ਚ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਅਮਨ ਜਨਾਬੇ ਹਸਨ ਦਾ ਮੈਂ ਪੁੱਤਰਾਂ ਗਾਜ਼ੀ ਦਾ ਮੈਂ ਸ਼ਗੀਰ ਦਾ ਕੋਈ ਹੇ ਤਾਂ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ ਕਾਵੇ ਸ਼ਾਮ ਦਾ ਇੱਕ ਕਿਰਾਏ ਦਾ ਕਾਤਿਲ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਅਰਜ਼ੋ ਈਡੂ ਪੁੱਤਰ ਬਾਬਾ ਭੇਜਣ ਜ਼ਿੰਦਾ ਨਾ ਪਾਓ ਇਹਨੂੰ ਇਹ ਘੋੜੇ ਤੇ ਚੜੇ ਨੂੰ ਗਾਜ਼ੀ ਚਿਵੇ ਤੇ ਚੜੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੇਰਾ ਤੱਸਾ ਸ਼ੇਰ ਜਿਵੇਂ ਆਉਂਦੇ ਪੈਣ ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਘੋੜਾ ਰੱਖ ਘੋੜਾ ਰੱਖੇ ਸਨੂਆਂ ਦੇ ਸਿਰ ਟਕਰਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਾਰੇ ਸਵਾਸ ਦੇ ਜਹਨਮ ਹੋਏ ਗਾਜ਼ੀ ਆਖੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਛੀ ਪੁੱਤਰੀ ਲਾਂਟੀ ਦੇ ਵਾਸਲੇ ਜਹਨਮ ਕੀਤੇ ਨੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਦਰਦ ਖਾ ਕੇ ਬਹੁ ਵਜ਼ਨੀ ਗੁਰਸ ਚਾਹ ਕੇ ਇਹ ਲਾਂਟੀ ਘੋੜੇ ਤੇ ਚੜ੍ਹੇ ਮੈਂ ਕੋ ਮਜਲਿਸ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਇਹ ਘੋੜੇ ਤੇ ਚੜ੍ਹੇ ਗਾਜ਼ੀ ਇਮਾਮ ਲਾਏ ਸ਼ਬੀਰ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖਿਆ ਦਮਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਹੁਣ ਮੈਂ ਕੋ ਫੇਰ ਇਹ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਮੰਦਰ ਪਏ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਚਾਚਾ ਮਾਲਿਕ ਅਸ਼ਕਰ ਯਾ ਬਾਬਾ ਅਲੀ ਯਾ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲੋੜ ਹੈ ਸ਼ਬੀਰ ਅੱਜ ਦੁਆ ਕਰ ਅਗੂ ਅਲੀ ਦਾ ਖੂਨ ਹੈ ਇਹ ਘੋੜਾ ਛੋੜੇ ਹਵਾਏ ਜੀ ਗੁਰਸ ਹਵਾਏ ਹਰ ਕੈਂ ਗੁਰਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਹੈ ਫਰਮੈਂਦਨ ਸੱਜੇ ਮੋੜੇ ਕਾਸਮ ਸੱਜੇ ਮੋੜ ਮੋੜੇ ਖੱਬੇ ਵਾਗ ਵਲਾ ਵਲਾਈ ਸੀ ਈ ਜ਼ਾਲਿਮ ਗੁਰਸ ਮਾਰੇ ਕਾਸਮ ਬੇਕਾਰ ਕੀਤੀ ਕੈਸਰ ਸ਼ਾਹ ਝੁੱਕੇ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਉੱਠਣ ਨਾ ਦੇ ਕਾਸਮ ਤਲਵਾਰ ਮਾਰੀ ਵਾਸਲੇ ਜਹਨਮ ਹੋਇਆ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਾਸਮ ਆਦੇ ਚਾਚਾ ਤ੍ਰੇ ਹੈ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਵੇ ਹਰ ਪਾਸੋਂ ਫਿਸ ਫਜੂਰ ਦੇ ਕਾਲੇ ਬਦਲ ਹਸਨ ਦੇ ਚੰਨ ਤੇ ਛਾਕ ਭਾਵੇਂ ਜੋ ਭਾਈ ਹੁਸੈਨ ਆਈ ਰੋਂਦਾ ਹੋਇਆ ਖੈਮੇ ਆਏ ਅਮਾ ਫਿਜ਼ਾ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਕਿਨ ਗਈ ਜ਼ਮੀਨ ਤੇ ਹੱਥ ਮਰੇਂਦੀ ਹੈ ਬੋਲੇਂਦੀ ਨਹੀਂ ਫਰਮੈਂਦੇ ਰੁਕੋ ਆਖੋ ਮਿਛਾ ਮੁਸੱਲਾ ਮੰਗ ਦੁਆ ਪੁੱਤ ਤੇ ਵੇਲਾ ਔਖਈ ਅੱਲਾ ਤੇ ਗੁਸੀਅਤ ਦੇਵੇ ਸਦਕਾ ਹੀ ਸੇਰਾ ਵਾਲੇ ਦਾ ਯਕੀਨ ਕਰਾਏ ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕ ਆਓ ਅਜਾ ਮਾਂ ਮੁਸੱਲਾ ਨਹੀਂ ਵਿਛਾਇਆ ਹੱਕ ਲਾਈਏ ਬਾਬਾ ਮੈਂ ਲਹਿ ਗਿਆ ਮੇਰੇ ਰਕਾਬਟ ਫੇਰ ਫਸ ਗਏ ਹੁਸੈਨ ਦੇ ਆਵਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਲੰਮੇ ਦੇ ਘੋੜੇ ਉਭੇ ਦੇ ਬਾਬਾ ਲੰਮੇ ਰਿਲਾਹ ਦੇ ਰਿਭਾਰ ਵਿਭਾਰ ਦੇ ਰਿਲਾਹ ਭੱਜ ਗਏ ਕਿਵੇਂ ਖੜੇ ਜਿਵੇਂ ਉਜੜੇ ਮਾਲੀ ਖੜਦੇ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਆਖੇ ਤੂੰ ਇਮਾਮ ਏ ਉਹ ਸ਼ਹੀਦ ਏ ਹੱਕਲ ਮਾਰ ਜਵਾਬ ਦੇਸੀ ਸ਼ਾਲਾ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਕਿਵੇਂ ਸਰ ਤੇ ਬਾਹਰ ਰੱਖੀ ਇਸ ਕਾਸਿਮ ਯਕੀਨ ਕਰਾਏ ਇਹ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜੀ ਚਾਚਾ ਇਹ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜੀ ਚਾਚਾ ਬਾਬਾ ਘੋੜਾ ਦੇ ਸੁਬਾ ਨਾਲੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜੀ ਚਾਚਾ ਮਾਂ ਪਿਓ ਕੋ ਨਸੀਬ ਹੋਏ ਵਛੜਾ ਕੰਡ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜੀ ਚਾਚਾ ਅਗੇ ਚਾਚਾ ਗੁਣੇ ਦਾ ਵਧਾਈ ਆਦਨ ਹੁਸੈਨ ਅਬਾ ਲਹਾ ਕੇ ਤੱਕੀ ਸ਼ਾਹ ਕਮਰ ਨਾਲ ਵਧੀਏ ਜਿਵੇਂ ਉਜੜੇ ਹੋਏ ਮਾਲੀ ਬਾਬਾ ਬਾਗ ਦੇ ਫੁੱਲ ਨਹੀਂ ਚੁਣਦੇ ਅੱਜ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਅੱਠ ਕੁ ਰੋਸੇ ਕੱਢਾ ਹੁਸੈਨ ਦੇ ਸੇਰਾ ਵਾਲਾ ਬਚੜਾ ਵੀਰੋ ਸ਼ਾਲਾ ਸੇਰਾ ਵਾਲੇ ਕਹਿਣੇ ਨਾ ਮਰੇ ਸ਼ਾਲਾ ਸੇਰਾ ਵਾਲਾ ਦਾ ਇੱਕ ਸੇਰਾ ਹੀ ਨਾ ਟੁੱਟੇ ਬਾਬਾ ਜੀ ਇੰਜ ਬੈਠੇ ਜਿਹੜੇ ਗੁਲਾਮ ਬਸ ਹੁਸੈਨ ਇੰਜ ਬੈਠੇ ਇੱਕ ਜਾਨੋ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਾਬਾ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਵਾਲੇ ਸੁਣਾਏ ਤੁਹਾਨੂੰ ਸੁਲਤਾਨ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਿਰ ਸ਼ਾਹ ਦਾਸਨ ਜੋ ਇਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਹਨ ਇੱਕ ਸਜਾ ਜਾਨੋ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸੇ ਪਾਸੇ ਦੇ ਥੈ ਜਿਵੇਂ ਉਜੜੇ ਹੋਏ ਮਾਲੀ ਕੈਸਰ ਸ਼ਾਹ ਦੇ ਦਿਨ
بابا تھوڑی ایکو دے سے میرے نال پڑھیندا سے تیرے بچڑے جیون صدقہ ان بچا غریب حسین جیویں اجڑی ہوئے مالی وحدے جڑے میرے رے دے بیٹھی او کتھوں کلی چاہندا ہے ہائے بابا ہائے عارف شاری کتھوں تیرا مرشد گل چاہندا ہے کتھوں بچڑے دیاں انگلیاں چاہندا ہے روان والے لوگ او چوٹھ مافیا گزرتا ہے ڈچے سنکا پوش جوان ہے میرا ویر میں گنسا میرے بچڑے وفا کی سونا پر میں نے تیرے بچے دی وفا کی تھی قیامت تے مثال ہے جڑے میرے دے دے بیٹھے 13 سال دا شہلہ دا تقریبا جوان ہو دے تکیشا حسین خلاصی کوئی نہ تھی جیں کاری قران چن ایک دم گھا چن دے نو دفعہ پیچھے لے دے منبر دی قسم ہے خیمہ دے سامنے حسین آئے روانے لے لوگ قاسم دی ماں فضا دے موڑے تے بابا ہاتھ رکھی کھڑی ہوئی ہے شبیر جدید پہ یہ سرج رونی ہے آدھی اما فضا نے سا میری دین مک گئی ہے یا خالی ولا ہے فضا دی کوئی شئی چاہی تو ودا ہے چاہی نے ودا ہے جی میں کاری کرا بدھاویں بھائی بدھاویں حسین آکھ گدھڑی رکھی ہے آریا دے پاس رے جد میری بھلائی دے ہاتھی تڑپ مت میری بھلائی مر ون یار ماں آئیے بنرے دی لاش تے الا جانے پواں دوائیے یا سرا دوائیے سیدو ہک ٹکڑا چایا سی اکھی نال لاس خوشبو گھر کے آدھی اے وی نہیں دوجا چایا ساتھی اے وی نہیں ¡Suscríbete al canal!
ਇਹਨਾਂ ਯਾਰ ਕਿਆ ਹੈ।